بعد از 9 سال بعد درو برف را مینگریم دوستای گل، دیگه نو شروع شده. واه واه واه، چرا دستانه نپوشته؟ داشته بود جوراب پوشته. خدای تکر. دیگه اینی که استه دوستای گل، جای پارکینگ کار از مو استه. این مو کار مونیم، باز این جای پارکینگ داره. پارکینگ ازی بسیار زیاد استه. برفی چیه؟ برفی مهمانی پیشتر از خاله پرسان می‌کنم. ما در کابل رواج داشتیم، خب. برف اول که می‌زد، باز در مابین یک دانه پاکت خط نوشته می‌کردیم، برفی رو تبریک می‌گفتیم. باز می‌گفتیم اینا ما شما رو برفی می‌کنیم، برفی رو تبریک می‌گیم، اولین برفه. شما سرتان یک مهمانی چپه شده. موگه که نبراسکا برف ریزه قدر زانو. ای بچه یالی موگه موتر می راه نموره. تو صبر کو تا بالی کجا استه. امور ده هندی نمگه، موگه پکچر ابھی باقی ہے بھائی. یہ تو ٹریلر ہے. باشه چیز کار چی رگو چپکاری اسپیکر. السلام علیکم قومای گل، امیدوارم که جور و صحتمند باشین، هر جایی باشین، نان شم گرم، آو شم یخ باشه که او هم خیلی یخ شده. امو رقم ویدیویی پسنه ره اوش کردین که درختا درو میرزید که گفتم موسم فال آمده. دیگه امروز از جای نادر شم شونه یک ویدیویی می‌گیرم برای شما که هم خاص برای از ما استه، برای شما شاید خاص نباشه. شاید او چیز را شما اوش کده باشین در زندگی خو، باید هر سال آمده باشه اوش مونین، ولی مو اوش نکدی او چیز را، اینم از 10 سال. بگین چی باشه تا که ویدیو پیش بره. تا کمی نمیالی بگین دیگه. ویدیو رو یک لایک بزنین، هر کس سبسکرایب نکده LMM Bros را بره سبسکرایب کنه. خو دوستای گل، دیگه ما تازه از خواب بال شدم. خو از خواب که بال شدم توخ کردم که دنیا سفید سفید شده. باش که بریم بیرون، بریم توخ کنیم که چی وضعی استه، چی رقم یخه یا گرمه. Holy moly! Oh my God! چقدر خوب شی معلوم میده. به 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 به، واو، پورا دنیا سفید شده او مردم. اوی چی یخه، چی یخه، اوی اوی اوی. های های، مدثر کجای؟ بریم پیش مدثر، بریم پیش مدثر. مدثر خدا کجا باشه؟ بعد از 9 سال بعد درو برف را مینگریم دوستای گل، دیگه نو شروع شده. واه واه واه، یک اکسایتمنت استه. ولی یکی استه برف بسیار یخی داره، اوش که خودون شم خبر دارین، امروز هم بسیار یخ شده بود دیگه. بسیار دیر شده بود، بخششم ویدیو هم جور نکده بودیم. الان هم که استه فعلا ما در سر کار هستم. می‌خواستم، امال تازه یک بریک گرفته بودیم، نان خوردیم، آمدیم سیل کردم که برف شروع شده. واه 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 واه. دیگه خبر ندارم دوستا، موبو و مودو هر دویشان که استه گفته بود که اگر برف شد ما حتما ویدیو جور نم و دیر شد ویدیو جور نکردیم. یک ذره مصروفیات بود، خودم در کار مصروف و چیزم که استه در اسکول اونجا مصروف استه، از امو خاطر نشد دیگه. خیلی قصه هسته که قد شمو کنم انشالله بخیر، بخیر انشالله که استه وقت گیره ما حتما قد شمو قصه مونیم که چی خبرای چی گپا استه دیگه. اینم امریکا دوستای گل، اینم برف اول که بعد از 9 سال بعد درو برف میگردیم. دوستای گل، برف تا حال که استه جاریه، درو برف باریده ریه دیگه. کارم شد خلاص، حال بریم طرف خانه دیگه. در نظرم که موبو ازینا و شیر و مودو انجوای کده. امتر استوریش دیدم در مابین اینستاگرام. دیگه بریم سیل کنیم، یک چند سوالا استه بلده، خاص کر که بلده مودو که مودو پیش ازی برف را در نظر میش ندیده. اول دفعه شیه که برف باری را دیده دیگه. از مبشر خبر ندارم، بازم بریم از مبشر هم سوالیم که مبشر چی نظریه داشت، چی رقم بود، اول دفعه شی بوده یا نبوده. ولی از مودو که استه اول دفعه شی بود که برف دیده نه. دیگه بریم طرف خانه، باشین قد از مو تا آخر ویدیو ره. حتما اونا هم ویدیو گرفته باشه دیگه، اونا هم ویدیو شاید شما درو سیل کده باشین. از ای که ما شاید ادیت ازی ره رقمی کنیم که میکس گډوډ بندازیم، هم از اور بندازیم، هم از اینجی که ما درو ویدیو کده رئیستم از ایرم بندازیم، همیتر گډ ویدیو بندازیم بخششم دیگه. بری سیل کنیم. دیگه درختام بسیار خوشنما خوشگل شده دوستای گل. خب باش بخشش بگم، اینی که است یک کالجه دوستا، اینجا ما کار مونیم، نزدیک از موسته دیگه. هیچ کس درو شور نمخوره از اینکه بسیار یخ شده. درختا بسیار خوشگل شده، همیتر زرد شده، بلگا ریخته، بیشترایش که است بلگش نداره دیگه. اینی که است دوستای گل جای پارکینگ کاری از ماسته. این مو کار مونیم، باز این جای پارکینگ داره. پارکینگ ازی بسیار زیاد است. یکی پارکینگ، تقریبا دو سه پارکینگ دیگه هم داره، در مختلف جای است. بریم طرف موتر که بسیار یخه. خو دوستا، اینال که است بین موتر رسیدیم، بریم بخیر طرف خانه دیگه. باشین قد ازمو تا آخر ویدیو ره. اینه دوستا، دیگه اینالی مو خانه می‌رسیم، بریم طرف مودو مبشر که نار درو چیز کار نه. پیشتر همیتر لایو هم دادم یک لحظه، وری مبشر آمد آنلاین شد، موگه که گفتم ویدیو جور کده که نه؟ موگه نه، ویدیو جور نکدم. او چی فایده دیگه. بری دیگه اینال خانه می‌رسیم دوستای گل. اینی دوستا دیگه خانه ما. انډوالا مونسټر هم دیگه جایش خالی میده، خلاص شدویه. خو دوستا، دیگه اینال بریم خانه. ده نظرم که تمامی دم اینجم ده. اینا موتر دروازش واز اشته. آفرین، آفرین. اینا ایر بند کنم که خو عزیزان دل که بریم طرف خانه. اینا برف اینجا خوبه، برف زیاد شده. طرف کار از ما برف کم بود. سلام علیکم، سلام علیکم. چیز گفتی؟ یوتیوبر ما گفتم که دوربین خود. سلام، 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 سلام. میمانای مو در این شیشته، ما خود مو سر کار، میمانای مو ده خانه. میمانای مو ده خانه، خودم مو سر کار. برفبازی کدین نکدین؟ نه، ما آمدیم خاله ما برفی کردیم، باز همینجا شیشتیم، اینا ریرم خوردیم، دیگه برفی رم سرش می‌گیریم. کو چیز را برفی کدی؟ خاله ما. برفی چیه؟ برفی میمانی پیشتر از خاله پرسان می‌کنم. ما در کابل رواج داشتیم، خب؟ برف اول که می‌زد، باز در مابین یک دانه پاکت خط نوشته می‌کردیم، برفی رو تبریک می‌گفتیم. باز می‌گفتیم اینال ما شما رو برفی می‌کنیم، برفی رو تبریک می‌گیم، اولین برفه. شما سرتان یک میمانی چپه شده. باید ما را خب، تو یک دقیقه، یک دقیقه. دیشاو چر نمادین میمانی را؟ ها؟ جرمانه ازور تو کی بیده؟ سردرد. هزار دفعه. تو سر نادره کدام وقت شده صدا کنی و نادره بگوی نه؟ او دیگر ما شوروا نموخورم خو. صبح بخیر دوستا. باشی. Hello everyone, good morning. دوستا، ای کسته. ای است دوستای گل، ما برای شما بگم که قضیه ای رقم شده که ای دویمنه روزی برف است و نه روزی برف که لیاقت امو رقم برای شما ویدیو کدد، از طرف کار خو هر جایی که بودک ویدیو کدد. دیگه خانه آمد، مو نبودیم، مو رفته دیم پشتی سیم کارت، نه ما بودم نه مدثر بودک. بازی بیچاره ما رو گفتد که وقتی که برف شدک چیزا کنین، ویدیو کنین، ویدیو را از دست ندین که اولنه برف شما استه، بگین که چی رقم استه، بعد از 10 سال مو برف اوش کده. اینی رقم قضیه، این رقم قصه استه دیگه. خو دیگه امروز هم استه، دویمنه روزی برف استه که دیروز هم برف زد، چندان برف زیاد نبود، امو رقم لیاقت برای شما ویدیو کد نشان داد. دیگه امروز هم استه دویمنه روزی برف. شما خودان شما امرو هم که مرگن پورا دنیا سفیدی سفید شده، جای نادر شون شده. دیگه توخ کنی، نالی که مو چیز کار مونی. دیگه خد گو گپ گفتنی هستی بگی. مدثر هم سلام نداده. سلام اول بل مدثر سلام کنه. السلام علیکم دوستان عزیز، خوبین؟ بخیرین؟ جان خوبه؟ امیدوار هستم که خوب و خوشحال باشین. دوستان عزیز، امروز همونطور که مبشر برای شما گفت، دویمنه روزی برفباری است. اولنه روز او زیاد برف نزده بود. اولنه روز اولنه نفر ما بودم که در بیرو اوش کردم و از باره ویلاگ ما خبر نبودم. لیاقت مبشر گفته بود، ما خبر نبودم. تا بیرو روش کردم، دانه دانه پرید پرید پرید، ات خوشحالی کردم، کل گیر گفتم که الله برف شد، برف شد. بس بیرو یک لحظه سیل کردم، همونجی دانه دانه میتر پرید. 1 ساعت، 2 ساعت بعد کم برف کده بود، ولی ای قس که امروز کده، او قس نبود. خو این عالم که هستم مبشر درو. نه، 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 نه. مدثر یاد نداره، مدثر یاد نداره. زدم. دوستا خبر ما برفباری، ما برفباری اید نکدم ولی. مدثر برف ده چی موش نکده؟ من ده چی موش نکدم؟ اجای نادر ازیشنه. خب. زدم نمی‌تونه درم. مدثر، تو اولی دفعه چی احساس کردی؟ چی رقم دیدی؟ ما که اول دیدم، ما بخی تر فریش فریش می‌کردم، از بس خوش شده بودم. خیلی یک چیزی جدید بود، یک چیزی نو بود برای من. دوستای گل، یک گپ دیگه بگم. ایرا معلماش هم تا تیچراش گفت که تو برف اوش کردی، بیچاره گفت نه، ما برف اوش نکردم. برف شی رقم از روی آسمان ما، I am so excited. نه، بخی هم آسمان این تا هم دیش هم که بودیم تا ساعتای 12 بجه فقط که روز بود، امو تر آسمان بخی صاف صاف شد. روشن شد، نه، سفید بود آسمان. خو دوستا، امو رقم که بین ویدیو ما بخششم گفتم، دیروز ادامه داده نشد ویدیو، اینا مصروف بود، یک جای رفتد، هم تو خانه ما آدم کس نبود، نه، در بین ویدیو دیدین دیگه. امروز هم که است امو رقم احساسات های خو گفت که مبشر هستی، تو چندم دفعه برف را اوش کده؟ ما اوش کدم. اوش کده اسمش؟ خو این مبشر اسمش. یخ بود، یک رقم یخ بود، به خدا خانه گیس نمی‌آمد، خانه ناخونا ککرک می‌شد. یعنی خدا شما خبرین دیگه، اون جاگا خانه چی رقم سیمیتیه، نه؟ به خدا داخلش که برو بیرون که یخ می‌شد، برف می‌زد، داخل زندگی نمی‌شد. بس یک بریش که گیس هم مورفت، برقام هم مورفت. خو خوبه که امزو روزا برشته خو. آه خدا. خو دوستا، بخشش می کم ذره توره موگم، کمره روی شو طرف کنم، خو باش که اینا کم کارم کنه. باز بخشش چند تورای دیگه موگم درباره برف، در مورد برف، درباره از جای. خو دوستا، اینا که است موتر بیره رقم برف زده، باش که سما سیل کنم چندین چقدر برف زده. یپ، این کم برف زده. زیاد خو نه، البته اوش ده سونه هم ده، با کم دیر بداشتیم. خو دوستا، اینجی که است، اور چیکار داره؟ نه. خیلوای مبشر بر شد، ال تتل خوار. نه، صاف، شیشه صاف کن. مدثر میگه که شیشه صاف کنم یا نکنم. صاف کن، شیشه میشه پاک خالی. صاف، صاف، پر پاک. خوب آفتاب هم ده. اون دیگه موتر هم پاک کنم، مردوش پاک. خو دوستا، قصه ای بود که برف که می‌زنه، اول باید په سرشنه رقم راه نری، خو اگه نه ای خیلی شخ میشه، از باد پاک کدو ازی خیلی سخته و زود مردم سلیپ هم مونه. خو دیگه اینی که سم ماشین درو نی جای موتر که اینجا پارک منیم پیش خانه، ایر درو پاک کده رایی استه، از ای که باید پاک شنه 100 فیصد، اگر نه کس خودون مو کسته کدام روز قدم میلخشه. خو مدثر بسیار احتیاط کوچش. باز یک جای دیگه است، اینی راه روی. خو مش که ما دفعه دوستان نشان بدم. عزیزان دل، اینی که است راه رویه. خطا شدم. اینی راه رویه که مردم از پیش خانه مو تیر میشه. خو راه رویه. خو دوستا، اینی که است قصه شی ای رقمه که اگر چرا بالش ده نمی‌تونه؟ حالا برف ده. خو این موتر هم که است، قصه موتر هم بخشش مونم، قصه راه روی بخشش کنم که اگر کدام کس از این چی بره، راه بره، اگر بیلخشه کدام جای شوگار شنه، اونمو که است سر از تو هزینه از شفاخانه جایی که بره، اونموش که است سر از مو مشه. از این خاطر که ای پیش خانه از ما تا بریده. اینا امو رقم میگن هر کس پیش خانه از خود خود پاک کده. سیل کو، یعنی نفر که است مثلا امده امده پاک کده تا کجا ره سیل کن. خو خط رم خوب فیکس خط زده، سیل کو. این تا اینجی همسایه مه آمده پاک کده، از ای باد پاک نیده، از ای که از ای باد که استه، این خانه از مو شروع میشه. سیل کو، سفید از نایه، نو چوبی رنگ استه خانه از مو. سیل کو فیکسه. از امو خاطر ایر هر کس باید پاک کنه، اگر نه باید صبح گاه بارش نیر پاک کنی، اگر نه یکی است جریمه داره. جریمه منظور هر کس خطا شنه سر ازی، اونمو که است شفاخانه تمام جریمه‌ش سر از مو میشه. خو اینالم که است مبشر از نا درو پاککاری دره است دیگه ام طرف خانه. خب مبشر چیز کار؟ چی رگو چپکاری است؟ کجایه؟ گفتک ما خانه بر مر یخ زد. راست گفت، نه؟ بره دستکش میره. دوستای گل منتظر. کم پس ساچ کن باید. شاده خدا در برف نمانده. خب یک لحظه سر موتر کدی از وایپر صاف کد که مر یخ زد، ما مورو دستکش میره. حال تا دستکش بایر دیر میشه. خو دوستا، یه رقم قصه موتر بخششم کنم. خو دیشو یه موتر که در برفی که میچلاندیم، چی مزه آمد. دوستا سیل کن، دستانه مو کی استه؟ چرا دستانه نپوشتی؟ ناششته بود، جوراب پوشته. خدای چه کار. دوستا، ای رقم بود که موتر که استه ای رقم بریک گرفته نمشد. دیشو ما یک کم ذره جای رفته بودیم، بچه فوتبال داشت، اونجا که رفتیم، به خدا این یک رقم ده بله 10، بله 20، از او بیشتر زیادتر تیز نمی‌آمدیم که اگر نه موتر اصلا بریک گرفته نمشد. ریز از اینجا هم نادم، اینه نیست، اینه جای که استه، ما از اینجا می‌خواستم موتر رو بال کنم، اون تایر نشید دیگه، ما مجبور شدم پس برم، پس پیش بایم، از او خاطر بال شد، اگر نه اینجا نخشیده. یادم نداره. بعد از 10 سال زیر رقم پاغونده جور کردم. اینا که استه درو برفباری که دره، یه خبر نیم چیز کار منه دیگه اینا رو. ویدیو گرفتی؟ ویدیو گرفتم. خوب کتا جور کن، ده سر لیاقت ده. آها، ما اینی ده سر تنزنو، اینی را نه، اینی نیشی. ما خودیم جور کردیم، ده سر خودیم می‌زنی. اگو چیز جور مونین؟ سنومن جور مونین، سنومن. دوستای گل منتظر از اون چیز باشه، خب. دیگه دفعه که برف زد سنومن جور نیم. گفت پیشی جور مونی، دو دانه تشلا پیدا کن، چی مایشی جور مونی. آی! چی مای راست چپ بود. با زور ده چیم تو راست. امین چی سیه؟ دوستا، اینی رقم دیگه پشت خانه مو، بکیارد مو، اینمی رقم برف زده. دیروز نشان دادم خیلی کم بود دیگه نه، امروز دیگه کم زده زیاد شده. بسیار خوب شده دمش نه دیگه. So excited. خبر که اینا ده کجا رسند، جارور ده کجا رسند، او ده کجا رسند این جارور؟ مستیک دره این دیگه شمو فقط جارو مارو نگدین نه. او اینا بچه کارگر استه. آفرین بچه، آفرین. شیشه موتر صاف کن بده بشیر. بشیر بگو. هیچ، پاک کن بگو من برم. او رقم نکو بچه. توبه خدا. مقصد دیروز دیگه خیلی لخشک مکد تایرا. او یک رقم لخشک مکد چلاندن. مفهم بله 10 میچلاندی، بله 20، بله 10، بله 20، بله 10. خدا. آن دیشب رایت نمورفت. چی گفتی؟ مگم که رفیقای گل نبراسکا ر مگه که همی مردمای سنوسن مو که میشه، مگه که نبراسکا برف میزه قدر زانو. ای بچه یالی مگه موتر می رای نموره. تو صبر کو تا بالی کجا هسته. امور ده هندی نمگه، مگه پکچر ابھی باقی ہے بھائی. یہ تو ٹریلر ہے. یہ تو ٹریلر ہے. خو دوستا، اینا لیاقت هم برف جاری کده ریه. لیاقت، می‌خواستم پرسان کنم که از ای پیش ده هر جایی که بودی اید برف جارو کده؟ برف جارو کدم، ها. از پیش خانه جارو کده؟ همی تر برف می‌زد؟ پیش خانه جارو، برف جارو یاد نمایه، برف جارو کدم نکدم. چند سال پیش بوده؟ یک دفعه. یک دفعه؟ چت بام را کسته، سر بام مو کسته، برف زیاد شده، دم دفعه سر بام را کسته جارو کدم. دیگه پیش روی خانه ده یادم نمنده یک جارو کدم نکدم. خب. البته بام را جارو کدم، ها. دوستا، لیاقت ایتو یخ برده است، نه هم مباشر آواز په غونډه جور کرد، اور د سر شی زد. دمت گرم مبشیر. چی شد؟ نه، گردن برفت، نه؟ ای خدا. و دوستان عزیز، مبشر هم درو عکس گرفته ریه. کلی جایم صاف شده، موترها هم صاف کده. رفیقای گل دیگه، امیدوارم که این برنامه خوش آمده باشه. بسیار خوب، برنامه خاص بود، خاص کر برای از ما مدثر. مبشیر، صدای تغییر کده. چرا؟ یخ کده. من پیشتر هموتر شده بودم. خب، گاو از مر گوشی قطع کده، بی تربیت. خب دوستای گل، همی رقم گفتنی بودم دیگه. برنامه که خوش آمده باشه، جای نادر شیم شونه، بعد از 10 سال برف اوش کده دیگه. او رقم که اوش کدین، خب بچای خوب، ولی پیش خانه رو گشتی صاف کدی همیشه. از این بعد دیگه نی وظیفه از ما و شما است. خب شما نه، از ما، مثلا از ما و شما، مثلا مدثر و لیاقت دیگه. امیدوارم که برنامه خوش آمده باشه. هر کس که در LMM Bros چینل جدید است، نو آمده، مور نو می‌شناسه، برای شما این که مو سه برارا هستی، آجای نادر شیم شونه دیگه، برین مور سبسکرایب کن، خیر کنین، از این بسیار خیر میرگنین شما دیگه. خب خداحافظ دیگه، زیاد گپ نمگم، بگین امیال هم بگین که امی بچه چی خاص کلو گپ مگه، گمش کن، ویدیو هم زیر قطع کنین. خب خیر دیگه، برین سبسکرایب کن، آجای نادر شیم شونه. خداحافظ تا دوستا، رحم گیر برای مبشر، گپ زدن نمی‌تونه، بازم برای شما اندینگ میده. بازم به شما لایک و سبسکرایب نمونی، چی رقم کم کامرا رو بری روی موبایل رو بچه. گپ زدن شده. بری، بری، بری.